قندہاریں شاعر ءَ چہ گوریچان ءَ بہ بی شر و چہ رودرتک ءَ بہ بی شر، قندہار ہمے یکے منی واجہ۔ و دگہ دومی گپ اش انت کہ تو ایشی ءَ من ترا جست کناں کہ تو گوشے حمل ءَ چاکر ءِ گلام پچیا جت۔ فہمتے؟ و مرد پیسرا و سنگت اتاں، دوست اتاں۔ گڑا چہ ہمے گلام جنگ ءَ مردمانی ناراضی لگت و مرد ناتپاک بوتاں دگہ اولاں۔ چاکر ہمے ملک ءِ امیر بوتا۔ یعنی زمانگ ءَ، اصلاً حمل بگداری بوتا۔ چاکری اولاک سپاہیانی گیشتر 10 ہشتر، 15 ہشتر ہر سالے چاکر ءَ حمل ءَ داتا۔ چاکری بیگار، چاکر ءَ چموداں مالیات گران کتا، داں چہبار ءَ اتکہ ساحلی ہر جاگہ۔ و کہ داں چہبار ءَ داں تیسا مرد اتکگ انت، تو ہمے نہ گڑا تیس و ہمے تیس آنی ہر روچے لہتیں وارث حمل ہستیں، من نزاں کجا حمل ہے، حمل و باز ہیں۔ ہر روچے محمد یزدان جو گوشگیں کہ بوٹیاں گوشتا، آ شیر حمل مئے بیتا، شمئے حمل ءَ شیر نہ کشتا۔ و اے مئے مردم گوشن کہ شیر ہمے حمل ءَ کشتا، شیر ہمے حملی ہیں۔ حمل نامی باز نی، لہتیں مردم کوہ در اتکا حملی ہیں، لہتیں انگو در اتکا حملی ہیں، حمل نزاں باز بیگاں کم کم با۔ بلے نو حملی زمانگ ءَ کہ پاد اتک، جیئند مرت، حمل پاد اتک، نی حملی چاکری ناراضی لگت کہ حمل ءَ گو من ترا اولاک نہ دیاں، تو ہر ہشتری برتا، ہر چکرے 10، 15 ہشتر کہ برتا، تی سپاہیاں مئے ہشتر کشتگاں، و چادیں اتکا ہر سال ما 10 ہشتری قربانی بدیں۔ اے گوما نبی، ما لانگ بندی ءَ تی گورا کائیں گوں۔ گڑا ہمے لانگ بندی سرا مڑتگاں جاہے، خلاصہ ٹیہا گستاکی کتا، خلاصہ حمل زہر بیتا، بیتیں تیسا بگ بنجا، ہمے منطقہ آزادی مارا ہستیں، پلاجی کننتیں، ہمے پلاج کئی بگ بنجا بوتا، حملی بگ۔ حمل سوار بی اپسا بروتیں تیسا، او کہ غلامیں چاکری۔ چاکر اتکا چابارا، آرچی تیس مستریں بازاری بیتا۔ من نزاناں چی زیرگا چاکرا راہ داتا وتی غلام کہ تو برو چیزے تیسا بزیر۔ غلام موت اتکا، غلام اڈیک داتا گوں کیا، حملا۔ حملا گردن جتا غلام ءَ، اللہ ترا عزت بداں منی واجہ۔ گڑا مردانی جنگ و جدال شروع بیتا۔ نوں گپ ای چیزیں کہ چاکر سکیں پر طاقتیں مردمے بوتا۔ چو نہ بیتا کہ انی اے شاعر گوشگاں۔ اے شاعر ءَ کہ جاہے واہش بی، رندا کہ مردم مراں، گڑا شاعر قسمان تریناں نا۔ نوں گپ ای چیزیں، چاکر بلاہیں طاقتوریں سردارے بیتا۔ چاکر چو نہ بیتا کہ اے رنگ ءَ شاعر گوشگیں، بلے ہر کم و باز منتواروں اللہ۔ منی اشکنگ ءَ چیزے کہ من اشکتا، دول نہ بیتا اور دپے بیتا۔ ہما زمانگ ءَ اسلامی ہما یدپیں دہلی بوتا جتگے، پہمتے جنگانی ٹیم ءَ۔ گڑا اے ہمے جنگجواں باز کہ دمامہ کتا و جتا، جوشاں آتکگاں، ایشی ءَ آروچی مردم اسلامی جنگجواں جتا اے، گڑا ایشی ءَ مزا پکش بوتا و جتا ہمے سیاہاں۔ و اے مئے قبلہ زمین ءَ اسپیتاں جتا، بلے اصلا ہمائی میرات انت۔ زیملانی توکا منی ہیال گوشی پیسری زیمل قلم انت۔ فہمتے؟ و شعرانی توکا پیسری ساز و شعر من گوشاں، ہم منی ہیال گوشی، یعنی من پکا نہ ہوں، من چکم کہ اشکتا، بلے پکا نہ ہوں، سند منا نی۔ ہمے لیلو لیل منی بچیگا۔ پہمتے؟ و ہمے لیلو لیل منی بچیگا، اے پہ مور زمان ہمے زہیری بوتا و زیمل بوتا و آہر شعر و شاعری بوتا۔ و دگہ گپے ما اودا کمکے کم کو، چاکری و ہملی شاعریانی توکا ہمل بیتا کلمتی، و چاکر بیتا میر کولوائی رندے بیتا، اصلا رندے، چون ایک چاکر شیکی نواسگ ہیں۔ و چاکر ہیں، چاکر ساک ہیں، ساک شہداد و شاری ہیں۔ شہداد گوں شاری ءَ گلے شما عمر ءَ سالون کنے۔ ہمتے شہدادی چک زتکیں، شہداد و چاکری چکیں، چاکر شیکی چکیں۔ و کاہدائیانی پیرکیں، ہرچی کہ کاہدائے ملکا ہستیں، قوم کاہدائی پیرک چاکر ساکیں۔ بلے ہمل کلمتی بیتو، کلمتیان توکا شاعر سک بازیں۔ فہمتے؟ و گیشتر یہ شعر ہملی بستگاں، کلمتیاں بستگاں، کلمتیانی وتی وارث بوتا، چاک ہمل گلاتا، ہمل تکڑائیں مردمے بوتا۔ و بلے پاک پاکا چون بیتا کہ چو چاکر رزوا بی بی۔ بلے ہمل کمکے میں حبس دور دے گا، ہمدا کمکے چاکر بیوار بوتا۔ اللہ ترا عزت بنا۔ گیشتر شعرانی بندوک ہم کلمتی بوتگاں، منی آلوچی کلمتی ہاں۔ گڑا و یہ شعرا کہ کمالان جن کہ کندہاری سیاہ و بزیں نودان شما رمب بندے چو مالیں گوراں، یہ شعر کتاب توکا گیشتریں۔ و کمالانی، منی واجہ کمالان حاجی صاحب کمتری جن، من نزاناں کہ شعر دراج انت کمالانی گونڈکاں۔ من نزاناں علت چی انت، کادکی گیشتر جن۔ و دگہ شاعر دپا من اش کتہ، بلے کادک من چارتہ گیشتری جن۔ و مردمے آ گو کہ کمالانا وت میں کتاب ونتہ، من چارتہ شعر گیشتریں۔ فہمتے؟ من دریگاں تراز دیاں سیداں، کمالانی وتی جندا وانتہ، بلے شعر توکا، ایداں سازان توکا نہ وانیتی۔ منتوار، اللہ ترا عزت بدن۔ و دول بار ء چیزے کہ من اشکتگ ء من ترا گوشت، و زیملانی ء من شاں پیسری ساز زیملاں کلام بوتا۔ و شعران توکا ہمے لالائی بیتا، کول گجرانی ء ہمے چکے مات نازینگ بوتا۔ رندا گڑا شعر و شاعری ء در اتکا۔ منی حیال ء، من چو حیال ء وت پکا نہ اوں۔